سلام خميقاني خمو كبرات تخطاتلتي خوخو ميديا انكو عنا بعلا شندا بسلام بسحكم بمبال سناي بعلا اكخونا الخومنا تمننا عشندا اتم ساليت نزانت خوينو عدنا سلامن نزانت كتراكب سناي تمنيتنا قلز نولومي ناباخم ازبالنا يم واناوي زعباتا تالونا تخطاتلنا ناب قند قندوم خنبل አሸንዳ ትግራይ እምስ ክብርታት ትግራይ ዝተኣሳሰር እዩ እዚ ዝምልከት ስፍሕ ዝበለ ሓበሬታ ኣለና ኣምሳና ጽንሑ ሰራዊት ትግራይ ኣሕዋተ እዮም ዝበለ ዋና ኣዛዚ ሓይሊ ምድሪ ወዲ ነበር ፕረዚደንት ኡጋንዳ ሙሁዚ ኣዲስ ኣበባ ምእታዉ ኣዘራረቢ ኮይኑሎም እቲ ፕረዚደንት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበጽሕ ጸበባ ንዓለም ንምቅላዕ ናይ ባዕሉ ሚና ዝወሰደ ከም ዝነበረ ዝሕበር እዩ ፋሽስቲ ኣብዪ ዝዓገቶም ተጋሩ ብኣስገዳድ ናብ ወታደራዊ ታዕሊም ኤርትራ ይለኣኹ ምህላዎም ተገሊጹ እዋናት ኣሸንዳን ክብርታት ትግራይን መሬት ብዝናብ ወርሓት ክረምቲ ርሒሳ ዝራእቲ ክሽውት ምስ ጀመረ ሸዊት ንኣሸዋቱ ኣዋለድ ከዓ ስየ ዓወይ ስየ እናበላ ክደርፋን ክዘላን ዝህንጠዋሉ እዋን እዩ በዓል ኣሸንዳ ልዕሊ ካልኦት በዓላት ደምቆ ንውቀበን እዩ ወርሒ ንሓስን ትበጽሕ ካብ ስነ ልቦናውን ቁሳውን ምድላው ክሳብ ምሕዳስ መንፈስን ስጋን ዝበጽሕ ምድላው ብምግባር እተን ደቂ ኣንስትዮ ትኽስ ዝበላ ይምስላ ሓንቲ ጓል ኣንስተይቲ ካብ ርእሳ ክሳብ ጽፍሪ እግራ ብዘደን ቁንጅናን ኣዘን ወዝን ክትውንን ካብ ንእሽቶ ክሳብ ዓብ ካብ ቁኖ ጸጉሪ ርእሲ ኮንጎ ሰኣኒ ክሳብ ጥልፊ ክዳን ምድላዋ ትጻፍፍ ኣሸንዳ ብፍሉይ ንምንታይ ናይ ደቂ ኣንስትዮ ከም ዝኾነ እውን ሙሉእ ናጽነት ዝተጓንጽፋሉ በዓል ምዃኑ ንምኽባር እዩ ዳርጋ ናይ ኣዋርሕ ምድላዋ ክገብራ ዝጸንሓ ደቂ ኣንስትዮም ናብ ኣደባባይ ክወፃእን ከለዋ ዓለም ኩሉ ንዓኸን ዝበለተን እዩ ዝመስል ነቲ ወትሮ እግረኛታትን ተሽከርከርትን ዝመልእዎ ኣደባባያት ቆልዑ ኣሸንዳ ይብሕቶኦም ኣዋልድ ቆልዑ ማይ ዱርዬ ስነን ጸባ መልክዕን ድርድሬ ዝብል ዜማ ንኣዳ እና ዜማ የዓወይ ስየ ዝደርፋ ሰብ ጥልፍን ቆጽልን ኣሸንዳ ንዓብዪ ንኡስን ሃነን እየን ዘብልኦ እቲ በዓል ናይ ኩሉ ኣማኒ ክርስትያን እኳ እንተኾነ ብፍሉይ ግና ሓዳር ዘይገበራ ደናግለ ደቂ ኣንስትዮ ዘኽብሮ እዩ ይብሉ ኣሸንዳ ምስ ትግራይን ትዛመድ ነፃነትን ማዕርነትን ዘመልክት እዩ ቆልዑ ኣሸንዳ ክሳደን ጸጉሪ ርእሰን ዓይንን ኢደን እግረንን ብዝተፈላለዩ ባህላዊ መጋየፅታት ኣመላኺዕን ኣብ ሽምጠን ድማ ቆጽሊ ኣሸንዳ ይዕጥቓ ንጽበቐ ሓንቲ ጓል ኣሸንዳ ዘድንቐ ወይ ነገር ዝደለየ ወዲ ተባዕታይ ነቲ ቆጽሊ ስሕበ እንዳበለ ኣቕልቡ ክትበሉን ቆሊሕ ኢላ ክትርዮን ይምነ ክቡራት ሰማዕትና ናብቲ ካልኣዋይ ዜናና እንትንሓልፍ ደጋፊ ሓይልታት ምክልኻል ትግራይ ዝኾነ ኣዛዚ ሓይሊ ምድሪ ወዲ ፕረዚዳንት ዩጋንዳ ጀነራል ሙሁዚ ከይንወርጋባ ኣብ ኣዲስ ኣበባ ዕዶት የሳልጥ ኣለዉ ተባሂሉ እቲ ጀነራል ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበጽሕ ስቓይን ግፍዕን ብቐጻሊ እናተቓወመ ማሕበረሰብ ዓለም ሓገዝ ክገብር ይጽውዕ ነይሩ ኣብ ትዊተር ገጹ ንሓይልታት ምክልኻል ትግራይ ዘለዎ ልዑል ናኣዳ እውን ብተደጋጋሚ ዝገለጸን ፕሮፋይል ስእሊ እውን ክሳብ ናይ ሓደ ኣባል ሰራዊት ትግራይ ዝገበረ እዩ ጀነራል ሙሁዚ ከይንወርጋባ ወዲ ፕረዚደንት ዮወሪ ሙሶቪኒ ኣዛዚ ሓይሊ ምድርን ኡጋንዳ ዝኾነ ጀነራል ሙሁዚ ከይንወርጋባ ኣብ ትዊተር ብዛዕባ እቶም ኣሕዋተይ ዝብሎም ተጋሩ ዝጽሕፎም ጽሑፋት ዝተረበሸት ኢትዮጵያ ቅሬታ ንመንግስቲ ኡጋንዳ ኣቕሪባ ጸኒሓ እያ እንተኾነ ግና ሚኒስተር ምክልኻል ኡጋንዳ እቲ ጽሑፍ ጀነራል ናይ ውልቂ ኣካውንቱን ናይ ውልቂ እምነቱን ምዃኑ ገሊጾም ነይሮም ዝኾነ እቲ ጀነራል ትማሊ ናብ ኣዲስ ኣበባ ዝተጓዓዘ ኮይኑ ምስ ሰበ ስልጣናት ኣዲስ ኣበባ ተራኺቡ ክዝትዩ ተባሂሉ ኣሎም ብዛዕባ ትግራይ ብቐጻሊ እንታይ ክብል ከም ዝኾነ እውን ክንሪዮ ኢና ክቡራት ሰማዕትና ንቐጽል ዕፅወን ክባን ብዝፈጥሩ ስንኪ ምኽንያት ኣብ ትግራይ ብቆቦን ስቆጣን ኣቢሎም ናብ ማኸል ዓዲ ኣዲስ ኣበባ ክሰጋገሩ ዝፍትኑ ተጋሩ ኣብ ዝተፈላለየ ከተማታት ኣምሓራ ጥብቂ ፍተሻ ብምክያድ ተታሒዞም ኣብ ከተማ ሃይቂ ድሕሪ ምእሳር ብኸቢድ ደብዳብ ዝተሰነየ ስቓይ በጺሕዎም ብድሕሪኡ ናብ ኤርትራ ተላኢኾም ኣብ ማእኸላዊ ወታደራዊ ታዕሊም ብምእታው ናብ ወደብ ደምሒት ክጽንበሩ እናተገደዱ ከም ዝርከቡ ዝረኸብናዮ ሓበሬታ የመላኽት ኣብ ዝተፈላለዩ እዋናት መሬት ትግራይ ሰጊሮም ናብ ማእኸል ዓዲ ክሓልፉ ኣብ መሬት ኣምሓራ እተተሓዙ ተጋሩ ብርኪት ዝበሉ እንትኾኑ እቶም ናብ ሓደ 100 ዝጽግዑ መናእሰይ ግና 5 ጉንበት 2014 ዓ ም
قبل كتما هايكي بيت ما أسرتي بموزا بوليتيكاوي سلطانا وهابا ميو بزبل شترا موبايلهم بمحداغ أبا كتما خمسي كحادرو تغيرو شدشتا قنبوت خلتشحن عاسر تربعتنا عام تمرت دمام نابا عادي سابان ناتاقو عازون نحالو أبا كبابي تارما بر انت بسحم موبايل السلكو من لسلوم انت تغبر انت خوون بوليتيكاوي سلطانا دحري موساد كتلك اوكيوخم بزبل عقول تسفا فولي بوتا تور حيلو چكا عرفو تغيرو نيرو يخونن بر أبزيز آنحيت حاد معالتي باز أبعتي زغوز أرو أسرات بملقاغ نوتوم سبعان سلستن أب طبقي حالوا كس أنحو تغيرو شوعات قنبو تخل تشحن عاسر تربعاتنا عام تمرت قبابي تشعات ساعة ليت ريبوبليك غارد بزبل زفلتو فولي حيلي حالوا فاشيشتا أبي حمد كابتي قزياوي معرفي بوتا بمدفا مقرفتي استدقف بمنقلتا أن توردلوم تارغا أبي زيبلن سلستا أو سبوز تغريدوم كديبو كمز تغبر منشنا بسلكي غليس أمولنا أبتن أوتوبوسات زد يبو سبعا سلستن سلامويان سبات وتوم ستسان زشوم منتن تغارون تخونم وتوم شدشتا تولتي بيهرا أمحارا مخانوم تارغا غيس نيروم بدمر توم سبعا سلستن سبات شوعات قنبو تغل تشحن عاسر تربعاتنا عام تمرت كاب آديسا أبات ورحيلوش تباقيسوم أنفوتو من أبك الليلة محرابة ممراح الشعو معالتي بحر داراتيوم أبتا كتمال كامب إزي معرابة تبقي حلوة ناتا قبر لهم حديروم بصبحيتو شوعات قنبو تغل تشحن عاسر تربعاتنا عام تمرت أبك كتمال بحر دار تباقيسوم معرابة تقرأي كتمال حمورا ناب مريت إرترا فولي بوتا عقاش باركا كآتو مستقبرم قنبوت شوعات عربونيوش قنبارة تباهيلوم زفلتو صنفانياتات تمكحنياتات أمحارا ما خلوو تادراو مسلتنو خوينو نعامتات النات ناقل قلازيس انحيزة قل قلزلوني منقص أبي كابة تقرأي ناما خلهاقر نزخدو وقنات وحسنا كبية إلو بروبوغاندا كنفح زحاقية ميستر أمس مشاخرتو منقصتي أمحارا شعبيان بمووداد نتقارو عافينو ناما خل مسلتني وتادرات بمتاو بسلطان ودب دمحيت تتقيمو تقرأين هزبان نموغا زعالم مخانو بقلس تفليت اللو وتادراوي معخل مسلطاني قاش باركا نتقارو آزي خبيد كامزوخونا زحبرة وهابي حبريتا تيبوتا زي ستخونا محلوي سريت ماي زير كبو مسأقامي مخانو ون قليل سنيروم أبتي كوابي قرقواد كوعدخا ماي متقام اللمود بمخانو كابزي معخل وتادراو مسلطان دي برقز بلو تعلم تقارو ناب سودان قد نمملات والاكوان تفتنو تتحيزو مكملسو كامستزق مفلات تخايل اللو أبغرب أوان كبابي أربعة زخونو تعلمتي ناب سودان قد طفو انتخون نزي سلطنا زمرحو أكلات كاب إرتراز توصال نرلات انتخون فسوم استبهال أبال سرعة قدف دما حاد كاب آتوميو فسوم أب جنوسايد تقرأي سفه زي بالقفعي كابز فسمو تادرات مراح تهيب قدف حاد خوينو أنزار تقرأي أين سلفن زبلو تولد تقرأي دما سفه زي بالماسي تهيب سحوم كام إزلو من كتاتنا يحبرو نزي سقاي كابز سالتو أكلات كاب عدي سابا زركو أبالات بلسقنا خوينو تولد تقرأي باند العلوينت مدب دمحيت كمرحو استقمتو عمرا رحمه لهم من كتات يحبرو وزوم أكلات كاب خلتشحن عسر سلسن عام تمرت عزيز خفة وانس المات بوانانت أب كتما مقلة مقابة آيا مدب بلسقنا خوينهم برت حنقيتو من نصحان تقارو جنتا يخاب الزبل زعسرون نبرتن قنزبن زقوحلون نصحان تقارو توقيموم زت حزن زرشنون زنبرو يوم وزوم بدم هزب تقرأي زيشاك أيو بانداتات نودب دمحيت كمرحو زيت حارين تخون زخون حتو زغربة تعلمي قيدي بمئتاو عددا مغزعتي كونير الفسوم كخوون كامز زقابرو من كتاتنا يحبروم بزي كازي تعلمتي زوهابوم سلطنا نكودو دما سف زي بل الزغطي يقبر اللوميوم زي كاب تقرأي ناما أخل حاجر زي سقاقرو كاب استفلالي كللاتي تيبيا زقفف باشحات زوز أرو تقارو بقفعي ناقف عخا ناب زي آمنو لو وتهادراوي تعليم بمئتاو كعلمو مقبارن آب زي ملكتهم ود بدمحي تسليفهم كنتومت كموتون مقبار حزي استجمر زي خونس قدمي له رأي استبهال بارتي بمتياش لعلي حدا شح مناسي تقارو كاب استفلالي كبابتات تقرأي عفينهم اناب كل الأمحارة بموساد سارة هزبي تقرأي ودبح وحات كقبرو انات تساقصو يركبو كبرات سمعتنا نلومي زبلنا يوم زعباتاتن تنتانتاتن نزيومي مسلونيروم بغزالي بخلق حبريتا كساب نملس روحسو بعال أشنداك خنالخم ناتمننا سلام